وش اتک ئے مہرواناں۔ بلوچستان ءِ اے جاوراں کہ بلوچستان ءِ ہمک شہر، ہمک کوچگ، ہر دگ ءِ سرا اے وہدا بلوچ لس مہلوک ڈنا ایں، زہرشانی کنگ ءَ ایں۔ او اے زہرشانیانی درچ ہما ایں کہ بی وائی سی ءِ راہشون دزگیر کنگ بیتگاں۔ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ زہرشانی بندات اَں۔ بی وائی سی ءِ راہشونانی گرگ ءِ ہچ وڑیں حال یا پاکستانی میڈیا بریکنگ نیوز نیست ءَ۔ چوناہا پاکستانی میڈیا بلوچ ءَ را بہ آ وڑیں کوریج نہ دنت کہ سرجمیں جہان یا پاکستان ءِ آدگہ دمگ بلوچ ءِ و بلوچستان ءِ جاورانی بابت ءَ سرپد بہ باں۔ و ایشی گلہ ہم بلوچ نہ کنت۔ بلے اے جاوراں پد بی این پی ءِ قیادت ءَ یک مزنیں نندانکے داتہ، آہانی یک لانگ مارچے ءَ وڈتہ شال، بلے چوکہ شال ءِ پترگ ءَ سرکار ءَ نہ اشتگ اتہ و ہما ایں بی این پی ءِ اے نندانک مستونگ ءَ جاری ایں۔ مستونگ ءِ نندانک ءَ تو پاکستان ءِ ہمک میڈیا چارئے، پرائم ٹائم ءَ گپ و حال بیگ ءَ ایں، نیوزانی تہا گپ آیگ ءَ ایں۔ چوناہا پاکستانی میڈیا ہردیں کہ بلوچ ءَ را کوریج نہ داں، گڑا زانگ بی کہ اے بلوچ ءِ گیشتگیں راہ ایں، بلوچ ءِ جنز ایں دیما روگ ءَ ایں۔ بلے ہردیں کہ پاکستانی میڈیا کوریج دیگ ءَ بندات کا، گڑا بلوچ ءِ گراؤنڈ ءِ تہا ہم چنائیں ہم بلوچ ءِ تحریک بہ بی، آ مشکوک لگی۔ لازم نہ کہ آ مشکوک بہ بی یا رد بہ بی۔ بلے سردار صاحب ءِ، سردار اختر مینگل ءِ ہمائیں کہ نندانک نشتہ، تو ہر پرائم ٹائم ءِ مراگشانی تہا گندئے، نیوز بلیٹنانی تہا گندئے کہ آئی ءِ بارہ ءَ گپ بیگ ءَ ایں۔ نی زانگ نہ بی کہ سردار صاحب بقول بلوچ ءِ لس دیوانانی تہا نی کہ گپ بیگ ءَ ایں۔ سردار صاحب ءِ نندانک ءَ چہ پیسر اے بلوچ ءِ ہما جینون ایشوز، بلوچ ءِ ہما جینون بیانیہ و موقف کہ دیمایا، آ دومی نیما اتک و پدا یک راہے گوشے اے گیشگا ایں۔ مطلب بلوچ ءِ جاور انی ہمے وڑا، اگاں سردار صاحب منندی نندانک مداں ڈنا درمہ یا کجام ہم پارلیمانی پارٹی ءَ، آ نامے گوشگ بی کہ شما وتی ووٹ ءِ واسطہ ءَ، ٹیکہ ءِ واسطہ ءَ، شما ہردیں کہ شما وار چوٹ بی، شما اپوزیشن ءِ تہا بیتاں یا شمارا شمئے سیٹ دیگ نہ بنتیں، گڑا شما بلوچ ءِ بارہ ءَ گپ جنئے۔ ہردیں کہ شما پارلیمنٹ ءِ تہا ءَ، اودا سرکارانی حصہ ءَ جوڑ توڑا گون ءَ گوں آرمی چیف کاں آہانا ایکسٹینشن دیگا شمئے دستخط گون ءَ گوں، شمئے جند ءِ توار گون ءَ گوں۔ بلے شما وار چوٹ بی، شما اپوزیشن ءَ بیتاں یا شما ڈنا بیتاں، گڑا شما گپ کنئے۔ سردار صاحب ءِ بابت ءَ ہم انی لس بلوچ ءِ لس دیوانانی تہا ہمے گپ بیگ ءَ ایں۔ و اے گپانا گیشتر اے شک ءَ را محکم کنگ ءِ واسطہ اے کار ءَ کنگ ءَ ایں پاکستانی میڈیا۔ نوں گپ ادا کئیت ایں کہ بلوچ پارلیمانی پارٹی قوم پرست اے چی بکناں؟ ہچ ما گوشاں چو نیشنل پارٹی ءِ وڑا، چونکہ ڈاکٹر مالک ءَ لہتے روچ پیسر آئی ءِ یک انٹرویو اتکگ ءَ، آ گوشگ ءَ کہ ما درستاں گوشتگ، بی این پی ءَ وت مئے گوما مئے کرا اتکا، نیشنل پارٹی، بی این پی ہور بیں و آدگہ پارلیمانی پارٹی یک موومنٹ، یک جنزے بندات کنیں۔ و ما ایشی سرا ہئو کتگ کہ ہئو ہوار بیں، بلے پدا مارا جست کنگ نہ بیتہ و وڈا چی یک روانکے کشگ بیتہ دیما شال آتکگا۔ اصلا ڈاکٹر مالک و نیشنل پارٹی ءِ سرکار اے وہدا بلوچستان ءَ ہما کار ءَ کنگ ءَ ایں کہ آ قدوس سرکار ءَ پدا ہمے بی این پی ءِ جند ءَ کتگ ءَ۔ بی این پی ءِ قدوس سرکار ءَ بی این پی ءِ دو ایم پی اے حمل کلمتی و ثنا بلوچ ہما کردار ءَ ادا کنگ ءَ اتاں، انچیں خاموشیں و فرینڈلی اپوزیشنے جوڑ کتگ ءَ، سرکار و باپ ئیگ ءَ، قدوس بزنجو وزیر اعلیٰ ءَ، اپوزیشن ءِ توکا بی این پی ءَ، بلے چیرکائی بی این پی سرکار ءِ تہا یا ہما اپوزیشن ءِ کردار ادا کنگ ءَ کہ مرچی ڈاکٹر مالک و نیشنل پارٹی کنگ ءَ انت۔ مرچی نیشنل پارٹی ءِ رحمت بلوچ و خیر جان بلوچ، ثنا بلوچ و حمل بلوچ ءِ جاگہ آں گپتہ۔ انچو کہ قدوس بزنجو ءِ نزیک تریں سنگتانی تہا بلکیں گوشگ بیتگ کہ چیریں وزیر اعلیٰ حمل کلمتی ءِ، ہمے وڑا مرچی سرفراز بگٹی ءِ چیریں وزیر اعلیٰ و رحمت بلوچ نہ، بلے سکیں نزیکیں مردم گوشت کنے کہ مشیر خاص رحمت بلوچ ءِ۔ بزاں نیشنل پارٹی مرچی ہما سنت ءِ سرا وت عمل کنگ ءَ ایں، ہمیشی ءِ بندات یا بنپد بی این پی ءَ ایر کتگ ءَ۔ بلے لس مہلوک ءِ گپ ہما کہ دیوانانی تہا بئیگ ءَ کہ سردار صاحب ءِ اد ءَ نندگ ءَ گوں بی وائی سی ہما دمکانی تہا کہ روانک کشگ بوگ ءَ اتاں، ہما جنز کہ دمکانی تہا یا دگانی تہا یا روڈانی سرا ہر جاگہ ہمائی ءَ را گوشئے یک ہاموشی رست و سرجمیں چم مستونگ ءِ دھرنا ءَ، مستونگ ءِ نندانک ءِ سرا بوتہ۔ و پدا مینگل صاحب ءِ، اختر مینگل صاحب ءِ اے وہدا پاکستانی میڈیا ءَ گوں نزیکی و نیوزانی تہا آیگ، تاریخ ءِ سرا تاریخ دیگ کہ من باندا رواں، پونشی رواں، دو سے روچ ءَ بعد رواں شالا و شالا نہ روگ۔ مستونگ دھرنا مروچی لگگ ءَ ہمے وڑ کہ آ سرجمیں موومنٹ ءَ را کاؤنٹر کنگ ءَ ایں و اے نیما آیگ ءَ۔ گو کہ اے دھرنا وت ہما موومنٹ ءِ بہر ءِ۔ اے سردار اختر جان ءِ مرچی اپوزیشن ءَ بیگ او پارلیمنٹ ءَ نہ بیگ، سیٹانی کم بوگ، یک یاتے مارا پرینگ ءَ او پاپولر بیگ، انو ہمے کہ نندانک مستونگ ءَ نشتگ، اے نندانک بلوچستان ءِ تہا ہمینچو نامدار بوگ ءَ، ہمینچو کہ شہید لالا حمید چوک ءَ حق دو تحریک ءِ نندانک ءَ، حق دو تحریک ءَ ہمے گپ کتگ اتاں، ہما بلائیں بلائیں توار چست کتگ اتاں، ہما بلوچ ءِ بیانیہ دیما آرتگ ءَ۔ بلے ہردیں کہ اسمبلی ءَ شو، نوں حق دو تحریک ءِ مردماناں تو جست کنے کہ شمے ذمہ بوتا، شما مردماناں دگانی سرا درآیگ ءِ سکین داتا، شما احتجاج و شما گوشتے اے جمہوری مزاحمت ایشی نام اے، اے مئیگ ایں، بلے مرچی کہ آیان چہ اے توقع دارے و جست کنے کہ شما دگانی سرا درآیگا نہ، گڑا حق دو تحریک ءِ لس مردم، حق دو تحریک ءِ تہا نوک اتکگیں مردم ہما کہ حق دو تحریک والا وترا گوشاں، آ گوشاں زاناں حق دو تحریک ءَ ٹیکہ زرتا۔ نوں ٹیکہ نہ زیرگ اے سبق پدا بی این پی ءِ واسطہ ایں کہ اگاں بی این پی بلوچ ءِ اے کازا را پہ وتا استعمال کنگ لوٹی، چوش کہ بی این پی ءِ بندات ءَ گوشتگا، بی این پی ءِ نیما ہمے حال اتکگا کہ وڈا چی اے روانک کہ درکے دیم پہ شال ءَ روتے، ہچ وڑیں بیرک جھنڈا آیاں گون نہ بیت و نام دیگ بی، بلکہ اے بلوچ راجی روانکے۔ بلوچ لانگ مارچ مروچی ہمے لگگا ایں و ہمے کہ تو بیرکانا گندگا ئے، جھنڈایاں گندگا ئے، و بی این پی ہما مردم کہ آہاں باید ایں وتی جند ءِ حلقانی تہا، چو کہ حمل کلمتی اودا گون ایں گو، ثنا بلوچ گون ایں گو، بی این پی ءِ جتائیں جتائیں شہرانی مردم اودا گون ایں، ہماہاں وتی شہرا چی وتی ووٹر، وتی مردم بزرتین و روانک کشتیں و ہما دھرنا ءِ جاگہ نندانکے گا بشتیں، بلے چیرکائی شتاں، چیرکائی اودا سر بوتاں، چیرکائی ظاہراں۔ اودا نندانک ءَ سرجم ءَ بی این پی وتی کنگ ءَ ایں، وتی نام ءَ کنگ ءَ ایں۔ بلے اگاں بی این پی ءِ دل ءَ اے گپ است ایں کہ آ پدا پارلیمنٹ ءَ روت ایں و پاکستانی راج ءَ را، ہما پروپر پاکستانی ءَ را اے امیت ءَ دنت ایں کہ بلوچ ءِ تہا، بلوچستان ءِ تہا انگا سردارانی عزت است ایں، انگا پارلیمانی پارٹیاناں منوگر است ایں۔ اے سرجمیں نندانک ءِ چیرا کہ مردم اتکگاں، اے بی این پی ءِ منوگراں، بی این پی ءِ ووٹ دزگ بیتگاں۔ گڑا اے ہما ردی بی کہ ہما ردی حق دو تحریک ءَ کتگا یا بگوشے جماعت اسلامی ءَ کتگا۔ جماعت اسلامی ءِ ہما کہ راہشون اتاں، آ ہمے گوشت کہ ما حق دو تحریک ءِ پلیٹ فارم ءَ کائیں و مردم کہ مئے دست ءَ بوتاں، گڑا پدا ما آئی ءَ جماعت اسلامی ءِ نام دیں، حق دو تحریک ءِ نام دیں۔ آ نوں مئے ہمراہ آں، ہچ جاگہ نہ رواں۔ بلے مرچی ہمے حق دو تحریک ادا یک روانکے کشت نہ کنت، یک نندانکے نشت نہ کنت، اے واسطہ کہ مردم نیایاں۔ اگاں بلوچ ءِ نیریٹو مرچی کمکے نزور بی، پہ اے واسطہ کہ پاکستانی میڈیا، پروپر پاکستانی ءَ ننداں و اے گپا کناں کہ ناں، بلوچستان ءِ تہا پارلیمانی پارٹی نزور نیاں، بلوچستان ءِ تہا پارلیمنٹ ءِ سیاست نہ کٹتا، بلوچستان ءِ تہا انگتا سرداراناں منوک استیں۔ بچار چکر مردم اتکا ادا مستونگ ءِ دھرنا نشتا، گڑا اے ہما ردی بی کہ آ ردی پیسرا بیتا و بیگا ایں۔ و بس ہر کسی وہد کئیت ایں، آ وہد ءِ سرا بلوچ ءِ نیریٹو ءَ، بلوچ ءِ کازا را وتی جند ءِ نپ و سیتانی واسطہ کارمرز کن، بلے آسر پدا ہمے بیت ایں۔ ہمے آسر کہ نیشنل پارٹی ءِ گیں، ہمے آسر کہ حق دو تحریک ءِ گیں، ہمے آسر کہ چدو پیسر بی این پی ءِ گا، و اگاں بی این پی وڑ کن، گڑا ہمے آسر پدا الما ہمے وڑ بی۔